Salam. Alors aujourd'hui, je vais lui faire découvrir des choses de filles. On va voir s'il va deviner ce que c'est. Sachant que c'est drôle parce qu'il a jamais eu de sœur. T'es prêt? Je suis prêt. T'es prêt? راني واجد. À quoi Jed? بون هادو باينين. Il y en a deux. هادو سي كيسموهم الشوشو. سي Non, سي non. ديالي. صح هادو شغل اللي يخدموا اونصومبل. Oui, c'est pour ça qu'il y a une switch. ديرهم هنا. Oui, mais pourquoi? تسمى ديرهم هنا في البواني. Mais pourquoi? تلبسيهم هادو في الشتا Peu importe la saison. ميم في ليتي. Oui, ça dépend. Moi, je les mets fichta, mais peu importe la saison. سمعتي دروكا كيتسقسيني بون لقيت وين يلتبسوا مي على واش Oui, جو سي با. c'est compliqué les trucs de filles. مي لا جو تروف كو سي بيزار. واش ديري بيهم هادو؟ Qui تغسل comme ça بالماء l'eau elle vient pas. À ce point. Ah là là. C'est pas facile à deviner. Ah non, انا بان في الوشوشو باسكو فوالا. C'est cute. اه نو هذا عرفت علاش باسكو شفتو. هذا باش ديري الشينيون. Oui, bravo. C'est un bun. كيسموه Bun. بان. Oui. اللبن. هذا تاني نورمالمون عارفه باسكو شفتك تخدمي بيه وقيلا. هذا تاني هذا شغل باش ديري الفوندو تاع هنا نو. Oui. شيخا Ah, ça va. هذا ماما كنت تخدم كيما هذا. شال هادي حنة. نفتح. Oui. Mais montre. Qui te fait? شال هذا شدي كارطة هذه. اتون هذا هو الفوندو تاع. Tu vas le casser. C'est pas du fond de teint. هذا شغل يبان قديم هذا نو. Vintage. فا اكزاكتومون. باهاما ماما. شنو هذا؟ Mais ça doit d'essayer de deviner. مي انا ما عرفتش قلت لك فوندو تاع شغل ماشي بهذيك اللي وريتها لي قبل هاد C'est دير écrit هكا. là. باهاما ماما. Là en petit. بوتر. شنو هذه؟ Qu'est-ce qu'il y a marqué là? Poudre bronzante. زعما هكا قريتها وما فهمتهاش. شدير بها؟ Pour bronzer. هذه بور برونزي. Tu mets en fait pour faire du contouring. Zama, tu fais là pour paraître un peu bronzé. ودي تيتيليزيها انت؟ Non, ما جي سي. non. مي بيزار زعما الناس برونزي في لاباج نتوما تبرونزيو والقادم اصعب. هذا جو بونس كو بالك نعرفه. Tu montres. انا سورتي يو اس بي هذه. Montre. سمي Ouais. سورتي يو اس بي. Mais montre. C'est bon, on voit pas. شميتي ولا جامي؟ Je l'applique tous les jours. نو. Tous les jours si je sors avant de sortir. هذا تاع لي لافغ. Non. كي من نيتك. Bah non, il est transparent. وي ملي ديريه في لي لافغ. Non, quand je te dis non, c'est que c'est bon. تحاولي ايتيليزيو هذا. جو سي با انا نعرف بوجا لافغ هما اللي يجيو بهاد الفورما هادو شغل يتفتح ستيك، كيما وي. هكا. قلت لك je le mets avant de sortir. افون دو سورتير. Oui, et في لو فيزاج تاعك. Oui, le visage et le cou. يساعدك هذا برونزاج هذا ثاني.
Non, justement, c'est pour pas bronzer. C'est une protection solaire. تبدا ديريها في وجهك C'est comme une crème solaire, mais en stick, en tube. وديري هكا شغل. Voilà. ديري كريم سولير ديريكت على ديري هادي. ولا لا بيزار نتوما ديجا فيه ريحه ماشي مليحه. Ah, tiens, je vais te faire sentir quelque chose. بلو بيغ. Non. اللي تريح bien. Mango. غادي نشوف فيها بودغ هادي ها. Attention quand tu vas l'ouvrir. او لا لا الدخان راه خارج. Ça sent bon. لا مونغ هادي ولا باش Mangue. تحسب اميلا تاع البلاد هادي. اقسم بالله اميلا. Ah, t'as mis la poudre partout. مي Walter White. مات. Mais c'est quoi alors? هادي نورمالمون Poudre, mais poudre de quoi? بور ميتر هكا Mais c'est quoi l'utilité? ماشي دير غير باش دير. فون دو تان. Non, c'est pas un fond de teint. واش Et justement, ça vient après le fond de teint. Faut que le fond de teint. كيسموها C'est une poudre fixatrice. Pour واش تفيكسي le fond de teint. فون دو تان هرب ولا شنو ولا سيريو. Il bouge. Bah avec la sueur. هذا فيكسيه. Oui. On peut avoir la peau grasse et tout, donc ça fixe. مي اونفون اسكو على بالك بلي ماكياج ماشي مليح. Je sais. بصح علاش ديرو كاع على بالكم بلي ماكياج ماشي مليح وكاع ديروا الماكياج. ولا بليبار دي فام شغل يجيو شابين بلا ماكياج. Oui, c'est vrai. اقسم بالله. اوكي par exemple un mariage un anniversaire je sais pas d'accord. انت par exemple كل يوم par exemple راح للخدمه دير ماكياج سبور ماكياج ماشي مليحه. Non, pour le sport, ça n'a pas d'utilité. في par exemple دروك انت تابليكي لا بودر هادي باش الفون دو تان ما ما نديرش يسيحش. انا ماكياج باش Donc. نروح للسبور. جو سي با انت طون بيسك ما تكثريش الماكياج بارفو ما نعرفش اسكو راكي دايره ولا ماكيش دايره. فوالا باسكو ندير غير لونتي سيرن اي شنو هذا؟ ماسكارا. Glow drops. Glow drops. T'as le droit d'ouvrir et d'essayer. Non. Essayer. شنو essayer؟ Non, sur la main. Pour que tu comprennes. Donne ta main. إيه. هذا يديروه في الوش. Oui. تبيض البشره هذا. ماشي تبيض البشرة mais ça fait de la lumière. C'est des points de lumière. Ouais exactement. شو اني C'est chimique. ouais justement اني باغي نشم الريحه نتاع كي تتلاقى هادي مع هادي مع هادي. ميتافينون ولا شحال اسمه هذا تاع وولت. زيد شبقه. دخلنا في الادوات الطبيه. اقسم بالله. هذا زعما كيفاش هذا علاش هذا؟ هذا سيزو. Non. سي. Quand je t'ai dit non, c'est non. مي روغارد هذا ما يقصش هنا. هنا هذا يساع هكا هذا. انا بلي شغل هكا سيزو. L'utilité principale, c'est ce que je t'ai montré. هذه. C'est ça l'utilité principale. مي هذا بانس هذا ينحو به لي كرويتو. C'est pour les femmes, c'est pour les filles. Yani, ça peut s'utiliser même pour les hommes. Mais souvent... نتاع لي زونغل هذا. Oui, c'est un بديت coupe cuticule. Tu vois, quand tu as les peaux et tout comme ça qui sortent, tu coupes. انا نعرف حاجه واحده اخرى سا سيغ سا باسكو نعقل واحد النهار ما دارتها لي شغل باش تنحي هادو شغل يجيك الشغل كي واحد الاخر هي غير تفوت كيما هاك. Oui. Ah bah oui, ça c'est pour couper. بصح هذا بانس هذا.
هاي زيد مبقاش شحال تعطيني سيغ 10 0,25 Ça, tu n'as pas خمسة. trouvé. Ah si, ça, tu as trouvé. فوالا Là, tu as trouvé. Le stick solaire, tu n'as pas trouvé. Ça, tu as trouvé. Ouais. هذا وهذا زيد كوا d'autre هذا النص Tu as trouvé 3 sur 1. هذا ما شغل قلت 5, 6, هذا ما عرفتش اكزاكتومون مي Tu as trouvé 3 sur 8. 2 et demi هذا ما عرفتش معليش on arrondit 3 sur 8. 3 sur 8. 8 choses à deviner. donc l'observation Tu n'as pas atteint la moyenne. On peut mieux faire. nous les coiffeuses انا باش نولي نعرف انا لي زارتيك بون هذا هو كل شيء À la prochaine.